سلام کلیں چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما اتکگیں تمپ سٹی ءَ یک دو سوال کنگا مردمانی، بارے مارا چے جواب دیاں۔ گڑا منی ہمراہداری کنے، رونے تمپ بازار ءَ مردمان جست کنے، بارے مارا جواب دیاں۔ ہمل جست منی ایشی کہ پروٹ ءَ بلوچی ءَ چی گوشاں؟ پروٹ ءَ بلوچی ءَ؟ ہاں۔ سبزی گوشنتی۔ سبزی گوشنتی۔ چرے یک کمرہ ای، آئی توکا 20 مردم آں۔ ہاں۔ 20 توکا پنچ بو واب۔ ہاں۔ نو آ کمرہ توکا بچی چچ مردم؟ 20 مردم آں، پنچ بو واب۔ پنچ بو واب، نو کمرہ توکا بچی چچ مردم؟ 20 بو واب۔ 20 مردم، 20 توکا پنچ بو واب، نو ہاں۔ کمرہ توکا مردم چچکاں؟ 15۔ پروٹ بلوچی چی؟ نزاناں۔ سر، یک کمرے توکا 20 مردم انت نا، 20 توکا پنچ بو واب۔ چچو بچے کمرے توکا؟ 15۔ 15 بچے؟ جی ہو۔ پروٹ بلوچی چی ایں؟ ہاں۔ سبزی۔ پروٹ اچھا۔ گڑا تو یک کمرہ توکا 20 مردم اتاں۔ ہاں۔ 20 توکا پنچ بو واب۔ ہاں۔ نو کمرے توکا بچے چچو مردم؟ 15۔ 15 بچے۔ جست زانے چی؟ جی۔ یک کمرے توکا 20 مردم آں۔ جی ہو۔ 20 توکا پنچ بو واب، دگہ چچو بچے؟ جو پنچ واب۔ پنچ واب، دگہ چچو بچے؟ 15۔ 15 بچے۔ جی ہو۔ اچھا، تو پروٹ بلوچی زانے چی؟ پروٹ؟ میوہ۔ میوہ بلوچی؟ بلوچی۔ پروٹ بلوچی؟ پروٹ بلوچی پرتگال، پرتگال مشاں۔ پرتگال بلوچی؟ ہاں۔ پروٹ ہے؟ ہاں۔ شر تارے، دگہ جستے، یک کمرے توکا 20 مردم آں۔ ہاؤ۔ 20 توکا پنچ واب بو۔ ہاؤ۔ دگہ چچو بچے؟ پنچ، 20 مردم آں، پنچ واب بو بچے، 20 واب بو۔ کمرے توکا۔ 20 کے واب بو، 20، 20 نان، دگہ نہ بچے۔ 20 بچے۔ نہ بچے بالکل۔ ہاں۔ 20 نان جند آں، تو دگہ بچی۔ مہربانی۔ آؤ جست بگا۔ یک کمرہ 20 مردم آں، 20 توکا پنچ بو واب۔ دگہ چچو بچے کمرہ توکا مردم؟ 15 مرد بچی۔ 15 بچے؟ جی ہو۔ اچھا، تو بگو پروٹ بلوچی چی؟ پروٹ بلوچی نزانے ما۔ نزانے؟ کہ یک کمرے توکا 20 مردم اتاں، 20 توکا پنچ بو واب، نو کمرے توکا بچے چچو مردم؟ 15۔ 15۔ اچھا، اے پروٹ بلوچی زانے؟ پروٹ بلوچی ہے؟ ہاں۔ ہے نا۔ نزانے پروٹ بلوچی ہے؟ جست منی ایشی کہ یک کمرے توکا 20 مردم آں۔ ہاں۔ 20 توکا پنچ بو واب۔ نو ہاں۔ کمرے توکا بچے چچ مردم؟ 15۔ 15 بچے؟ جی ہو۔ پروٹ بلوچی زانے؟ پروٹ؟ پروٹ بلوچی چی گوشاں؟ بلوچی پروٹ گوشاں سروپ، موز، انگور، درو مکس۔ Mix fruit? ہاں، مکس فروٹ۔ سیٹ، جست سی کہ پروٹ بلوچی چی؟ پروٹ بلوچی ہم میوہ گوشاں۔ میوہ گوشاں۔ اچھا، یک کمرے توکا 20 مردم، 20 توکا پنچ بو واب، نو کمرے توکا بچے چچو مردم؟ کمرے توکا بچے 15 مردم۔ 15 مردم۔ بس شریں جست کن، ٹھیک ہے؟ ہاں، ہاں۔ جست سی کہ پروٹ بلوچی چی گوشاں؟ پروٹ بلوچی چی گوشاں؟ پروٹ بلوچی چی گوشاں؟ پروٹ چی گوشاں؟ من نزانی۔ یا۔ ترا جستاں تی۔ سروپ یا سروپ گوشاں؟ ہاں، سروپ، پروٹ سروپ گوشاں۔ مثال ہے نا؟ ہے نا، پروٹ جندا بلوچی چی گوشاں؟ فروٹ گوشاں۔ فروٹ گوشاں؟ ہاں۔ دگہ بلوچی نی۔ بلوچی ہے بس۔ نیست نا؟ نیست۔ شر، یک کمرے توکا 20 مردم اتاں۔ ہاں۔ 20 توکا بو پنچ واب۔ نو کمرے توکا بچے چچ مردم؟ تو 15 مردم۔ 15 مردم۔ ہاں۔ 12۔ 20 مردم؟ 20 مردم، 20 توکا پنچ واب بو، نو کمرے توکا بچے چچ مردم؟ 20 کے واب بو، ہچ نہ بچی گڑا۔ ہچ نہ بچی؟ نہ۔ فروٹ بلوچی چی؟ ہاں؟ فروٹ بلوچی۔ فروٹ بلوچی؟ فروٹ بلوچی، نزانے۔ جست منی ایشی جی۔ کہ یک کمرہ توکا 20 مردم آں۔ جی، جی۔ 20 توکا پنچ واب بو۔ جی۔ چنچو بچے دگہ؟ 15۔ 15 بچے؟ جی ہو۔ اچھا، دگہ دومی جست منی ایشی، کجام جست؟ پروٹ بلوچی چی؟ ہاں؟ پروٹ بلوچی چی؟ پروٹ بلوچی؟ ہاں۔ دوشی سر من نزانگا۔ نزانے؟ جی، جی، ہو۔ من جست چی کہ یک کمرے توکا 20 مردم آں نشتگاں۔ ہاں۔ 20 توکا پنچ بو واب، کمرے توکا دگہ چچو بند بچتا؟ پنچ بو واب، یعنی 20 توکا 15 بچی۔ 15 بچی۔ ہاں۔ گڑا ہمیں پروٹ تو بلوچی زانے؟ ہاں۔ جی۔ پروٹ نام ایشا ترا دک کٹکا بگوشے، دک موزے درست بگوشے، یعنی مانا ٹماٹر ایشا۔ پروٹ بلوچی چی؟ فروٹ بلوچی؟ فروٹ بلوچی چی؟ فروٹ، اچھا، ورگا فروٹ ہے۔ فروٹ بلوچی چی؟ سبزی گوشنتے۔ سبزی یا کہ سبزی گوشاں، سبزی چی بعد دگہ فروٹ نام گوشانے۔ نا، فروٹ بلوچی چی؟ فروٹ بلوچی؟ فروٹ۔ سبزی بگوش دگہ۔ سبزی؟ ہاں۔ فروٹ بلوچی سبزی۔ ہاں۔ فروٹ، فروٹ گوشاں بلوچی۔ بلوچی فروٹ، فروٹ گوشاں۔ ہاں۔ دگہ بلوچی نی۔ بلوچی نی۔ شر، یک کمرے توکا 20 مردماں۔ ہاں۔ 20 توکا پنچ واب بو۔ گڑا کمرے توکا بچے چنچو مردم؟ 15 بچی۔ 15 بچی؟ ہاں۔ اچھا، جست اش کہ یک کمرے توکا 20 مردماں، ہاں۔ 20 توکا پنچ بو واب۔ ہاں۔ نو کمرے توکا بچے چنچو مردم؟ 15۔ 15۔ فروٹ بلوچی زانے؟ ہاں۔ چی؟ میوہ۔ فروٹ بلوچی میوہ ایں۔ میوہ۔ پکا؟ پکا۔ یک کمرے توکا 20 مردم آنا۔ ہاں۔ 20 توکا بو پنچ واب۔ کمرے توکا دگہ بچے چنچو مردم؟ 15۔ 15۔ فروٹ بلوچی زانے؟ فروٹ بلوچی ءَ؟ فروٹ، فروٹ گوشاں۔ فروٹ بلوچی فروٹ گوشاں؟ ہاں۔ فروٹ بلوچی چی گوشاں؟ اے چیزا من زانت نہ کئی۔ نہ زانے ہچ؟ چیا بلائیں کواسے جست بکنے۔ اچھا، تو نہ زانے۔ شر، یک کمرے توکا 20 کس مردم اتن، 20 توکا پنچ بو واب، بچے چنچو کمرے توکا مردم؟ 20 توکا پنچ بو واب؟ آؤ، ٹوٹل چنچو بچے؟ 20 مردم اتن۔ 15 بچی۔ 15 بچی۔ یک کمرے 20 مردم آ۔ 20 توکا پنچ بو واب، نو کمرے توکا بچے چنچو مردم؟ 15 بچی۔ 15 بچی۔ اچھا، فروٹ بلوچی زانے چی؟ فروٹ سبزی گوشاں۔ فروٹ بلوچی یعنی میوہ، سبزی۔ اے بلوچی، فروٹ بلوچی ہمیشی۔ فروٹ یعنی میوہ۔ اچھا، میوہ۔ سر، یک کمرے توکا کہ 20 مردم، 20 توکا پنچ بو واب، نو کمرے توکا بچے چنچو مردم؟ 15 مردم۔ 15 مردم۔ 15 مردم کمرے توکا؟ 20 مردم اتن، 20 توکا بو پنچ واب۔ پنچ واب۔ نو کمرے توکا بچے چنچو مردم؟ پنچ واب بچے۔ ہاں؟ 15۔ 15؟ ہاں۔ فروٹ بلوچی زانے؟ فروٹ؟ ہاں۔ فروٹ بلوچی چی؟ فروٹ بلوچی؟ ہاں۔ فروٹ بلوچی ہم نزاناں۔ نزانے۔ زانا جست چی؟ ہاں۔ فروٹ بلوچی چی؟ فروٹ بلوچی نائیں۔ نائیں؟ ہاں۔ فروٹ بلوچی نائیں۔ ہاں۔ سر، یک کمرے توکا 20 مردم اتن، 20 توکا پنچ بو واب، نو کمرے توکا بچے چنچو مردم؟ چی، چی، چی تا؟ یک کمرے توکا 20 مردم اتن، 20 توکا پنچ بو واب۔ ہاں۔ نو کمرے توکا بچے چنچو مردم؟ کمرے توکا 20 مردم اتن۔ 20 اتن، 20 پنچ واب بو۔ بچے چنچو؟ 15۔ 15۔ جمالی، جست اش کہ یک کمرے توکا 20 مردم، 20 توکا پنچ بو واب، نو کمرے توکا بچے چنچو مردم؟ 15۔ 15؟ ہاں۔ سر، فروٹ بلوچی چی؟ فروٹ سبزی۔ فروٹ بلوچی سبزی۔ فروٹ بلوچی؟ فروٹ بلوچی، ما فروٹ اش کتا سر۔ دگہ اش نہ کتا، فروٹ بلوچی فروٹ اش کتا۔ ہاں۔ شر، یک کمرہ ہستے، توکا 20 مردم ما، 20 توکا پنچ بو واب۔ ہاں۔ نو کمرہ توکا بچے چنچو مردم؟ چنچو مردم وابے؟ 20 مردم اتن، 20 توکا پنچ بو واب، نو بچے چنچو کمرہ توکا مردم؟ 20 بچے۔ 20 بچے؟ ہاں۔ بس مہربانی۔ فروٹ بلوچی ءَ؟ ہاں۔ فروٹ بلوچی ءَ چی گوشاں؟ فروٹ بلوچی ءَ؟ ہاں۔ ایشی ءَ ما ہچ وڑا زانت نہ کنیں۔ چرے، ایشی ءَ نزاناں، یک کمرے توکا 20 مردم، 20 توکا پنچ بو واب، نو کمرے توکا بچے چنچو مردم؟ 15۔ 15۔ کجا فروٹ ءَ؟ فروٹ ءَ بلوچی ءَ چی گوشاں؟ ایشی ءَ ما نزاناں۔ فروٹ بلوچی ءَ نزانے۔ شر، یک کمرے توکا 20 مردم اتن، 20 توکا پنچ بو واب، نو کمرے توکا بچے چنچو مردم؟ کمرہ توکا 20 مردم، 20 توکا پنچ بو واب، نو کمرہ توکا بچے چنچو مردم؟ 20، 20 بچے۔ فروٹ واجہ، فروٹ گوشاں۔ فروٹ گوشاں؟ جی واجہ۔ اچھا، دومی جست اش کہ یک کمرہ توکا 20 مردم اتن، 20 توکا پنچ بو واب، نو کمرہ توکا بچے چنچو مردم؟ 15۔ 15؟ 15، جی ہو۔ تو گنوکے نمارے کسا، بیار شراب ادریس نکشی چرسا۔ اے آتی مکہیں گلزمینی، ادا آس روکیں۔ شاعری دگہ حساب ہے۔ شر، گڑا تو شاعری ہے، من بگوں فروٹ بلوچی چی؟ فروٹ بلوچی ہمیشی کہ فروٹ بلوچی چی؟ فروٹ بلوچی نی۔ بلوچی نی؟ فروٹ، فروٹ گوشاں؟ فروٹ چونی یا فروٹ گوشاں؟ فروٹ انگلش ءَ گوشنتی فروٹ۔ بلوچی ءَ چی گوشنتی؟ بلوچی، اردو ءَ گوشنتی سمر۔ بلوچی ءَ؟ بلوچی ءَ مئے کرا وڑ وڑا گوشنتی۔ چی؟ سروپی، مالٹے، زیتونی۔ سروپ فروٹی؟ سروٹ۔ سروٹ مانا بلوچی چی؟ بلوچی زانگ نبی چیز۔ نزانے۔ شر یا کمرہ ای، اشتوکا 20 مردماں۔ بلے۔ پنچ واب بو۔ نو کمرہ توکا بچے چنچو؟ 20 مردم، پنچ واب و 15 بچے۔ ہاں، منت وار تی۔ واجہ مرچی کہ ما تمپا پورے چکر رتیں کہ دو سوال جست کو تمپے بازارا، کسا مارا جواب خاصی نہ دا، لک دعا جواب دا۔ یہ منی پشتا بیک گراؤنڈ گندگا، یہ شکشن جنت مارکیٹ صبح سر ماشاءاللہ انچو رش کہ للک لگت بھی انو ہچ نیست، خاموشی کہ 2 بجے ٹیم بھی مکمل خاموشی۔ من نوکی پارک بوتگیں، یا پیما صبح 9 بجے کی، یا پیما ہم سوالان جست کنوں۔ میں سوال یہ بوتا کہ پروٹ بلوچی چی؟ او افسوس گپے کہ ما بلوچی، بلے نزانے پروٹ بلوچی چی۔ بس ما گپ چی کہ پروٹ برو برو، پروٹ بگر، پروٹ بگر۔ پروٹا بلوچی گوشاں نیبگ، نیوگ، نیوگ، نیبگی گوشاں۔ میں بلوچاں کسا نزانتا کہ شے نام چی، بلوچی چی، کسا نزانتا۔ دومی میں سوال یہ بوتا کہ کمرے توکا کہ 20 مردم، 20 توکا پنچ واب بو، بچے چچو، چچو کمرہ توکا بچے۔ و درست ہمیں جواب دا کہ 15 بچے، حالانکہ من نگوشاں کہ کمرہ دراتکگاں، پنچی واباں، کمرہ میں یقین نہیں، کمرہ توکا 20، 20 آں، 20 مردم تا، واب مطلب کم مردم 20 آں، بلے درستاں گو 15 بچے۔ ہمیں وڑ شما ما ہمراہ داری بکنیں، توجیل نظر آباد سبسکرائب بکنیں، لائک بکنیں، شیئر بکنیں و میں ہمراہ داری بکنیں۔ ہر چھوڑے ویڈیو انشاءاللہ شما توجیل نظر آباد چینل رسید۔ بس میں ہمراہ داری بکنیں۔ انشاءاللہ ہر چھوڑے، ہر ٹیم توجیل شما ہمراہ داری کن۔ باز باز منت وار شما۔